8 31. والفيديو هذا وين؟ ايه فيديو، ايه فيديو. وين رايحين؟ وين رايحين؟ الحرارة جواك. ها كلب، اخبار خواتك؟ عادي عادي يا والله عبد. خبروا. اشتغل. ولا وين تجي؟ وين تجي؟ يابا خذوه جوا. يابا شغل اغنية يا ابو الشباب. يابا يابا. خالد وينك وينك؟ خلي شغل اغنية، خلي شغل اغنية. فلم النذل ما جاب الزمر ماله. يعني صاحب القناة ابو الذوق الجميل، يعني شاعرنا المنصوري، يعني ريان الغالي، بس خاتم الجو. ما احد يعني عرف نطلع لك قدام. واحد ماكو مكان صعب غيره. يعني انا خالتي. لا ظل واقف. انا معود. لا ولي يا ولد. هوب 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 هوب. كأس العالم تفر الموبايل. هذا شغل عمل تفروا. يلا شلونك يا فاروق؟ تحياتي الفاروق. يا ولد والله ما كنا موجودين هنا. والله انت شغلك شكل عندي. يا روحي يا جاسم هذا يا ولد اذا تعال جاسم يسوي سيطرة. يا وش تسوي؟ يا فاروق. غالي وغالي. عيني عيني ها. عيني شلونك؟ طالع من المراية. يا ولد يا ولد. دقيقة دقيقة دقيقة. ولد شلونك يا فاروق؟ بعد روحي انا حبايب قلبي، يعني كتبت واحد واحد. يعني السادس عيني يا ابو الشباب، بس الكرة مالتكم. انت مطالع على السفرة؟ فين الكرة؟ لا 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 قناة انا سويت. تعال غلغل من جديد. يلا يلا منعم راح اصورك انت عند القناة، شيخك القناة. يلا يلا. السلام عليكم ورحمة الله. اليوم طالعين سفرة على دوك بإذن الله، إن شاء الله واصلين وقدمون إلينا. حق وين تطلع أنت؟ اسمه معناتك جنوية صياد كويت خطيجة مسلسل. الله يعينك. منصوري قبل منصوري. أنت قالوا شاعر منصوري. لا لا منصوري له كرامة. ابو خليولي ابو خليولي ابو خليولي ابو خليولي. والله العظيم. جيت يابا خربت التصوير. قول ما تصور. زرك يلا. جبنا الصورة. خربت لك كلب. اي هرب. عليكم ورحمة الله. لا لا ما طالعين سفرة على ذوق بإذن الله، إن شاء الله نوصل نتونس ونفرح نلتقي ويا أحلى شاعر يعني أبو الذوق علي المنصوري. ممكن تكون شاعر على ذوق حبيبي. تقول يا هل رايح دليل وياك شيل الزلم ما حطت على الراس. الله. شيله اخيك لو يطيح بضيق شيله يظل مهيوب كل من شال اخيك. هذا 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 تعال يا الحول. ويا حاج الطلاب يا صب. اتشرف فيك حبيبي يا صب. على راسك موفقية حبيبي شباب. يسلمك حبيبي. حبيبي من وين انت؟ من الموصل. اصبر. من الموصل حي القدس. حوران من الموصل. ايه. اخبار الموصل؟ اخبار الموصل، الوضع بالموصل شلونه؟ الحمد لله بالموصل زين مو شلونك حبيبي؟ شو اسمك؟ تعرفنا باسمك؟ على راسي. من وين؟ من اربيل؟ راح نلتقي ويا ممثل الشعبة، يعني التاج، يعني الباج، يعني العلم، يعني ما وصفك انت الذهب والماس. الله الله غير الماس. يعني نلتقي وياهم. والله شركة شرع ما بدلها بهذا المندوب مال الشركة. علي بن ابي طالب كلكم شرع ما تصورون. الله يسلمك، الله يحفظك. احنا نحبك، على راسي، على راسي، احنا نحبك، بس احنا والله العظيم في ترافه غير. على راسي، على راسي. علي بن ابي طالب في بغداد. ابراهيم، على راسي، على راسي. نلتقي ويا ايمن. شلونك ايمن حبيبي؟ هذا دول على العلم، على العلم، على العلم، على العلم، على العلم. هذول من غير شباب. عبد على عبد. من وين شباب؟ الله. لا عارف، لا تخربوا. عارف خلاص. يا هذا ما ويا عبد، ويا عبد. لك عبد. من وين حياتي؟ لا عبد الصدام. ما تعرفنا على اسمك؟ عاشت الاسامي. وين طالع؟ على دوب. الله والنعم. وين على دوب؟ شو اسوي شو اسوي شو اسوي شو اسوي شو اسوي؟ يلا يلا. وكل تجي اسوي قناه. ولا انت الحركة كامل كامل. وين طالع؟ والله طالع لجهة سنة سياحية. والله احنا جينا كان نونس، يعني اذا ما يونسونا يشرفنا. علاوي. ادري يلا. والان لقينا واحد حلو غير وياه. زعب له واطلع. زعب له واطلع. ما يلتقي، خاف من الكاميرا لا تنضرب تشتعل. منو؟ السلام عليكم. اسمك بالخير حبيبي؟ محمد فرحان محمود عبد الله حسين طالع قبل عمرها. انا من وين؟ من موصل. وين طالع ان شاء الله؟ على دور. شو تسوي؟ دور حلوين. العب. اليوم نلتقي ويا احد الكشاخه في حي القدس، والان نقول له السلام عليكم. من وين حبيبي؟ اكيد من القدس. وين طالع حبيبي؟ والله طالعين على دور. شو تسوي؟ والله سفره سياحية. عارف انت اللي ما نزل دوم فرحه. هذا صوته حلو. اتمنى حبيبي. والله اتمنى الفرحة لك. صوته حلو. ان شاء الله تكون صوته حلو. صوته حلو. صوته حلو هذا. التقويه التقويه. والان نلتقي ويا صاحب الصوت الجميل الموهوب، يعني الذواق احمد الاسمر حبيبي احمد عبد الله، ونقول شلونك احمد حبيبي؟ سمعنا قالوا صوتك حلو، عندك شعبية. ممكن مقطع صغير من صوتك الحلو؟ يلا. بشر متعوب من دنياه. الله الله. لسانك شنو شلون؟ لا صدري يشوفون. لا بس انا مو سترة في رغدوم وياه اللي يجيني سنين. الله الله. بعد روح. نرجع يا واحد من اللي التقينا وياه في البداية، والان نلتقي وياك مرة ثانية. يا عم الصوت يعجبني يا اخي، احكي حكي على السريع. عندي فاصل. ونلتقي وياه ونقول شلونك؟ على راسي حبيبي. من وين حبيبي؟ حزوره بليره. حزوره بليره. لا يا حبيبي. وين طالع حبيبي؟ شو تسوي قلبي؟ يا ابوي دور حلوين. زين علي خماني حلو ذولها باي. يلا جو. السلام عليكم. ونلتقي ويا احد وانا انقلبت لك بس انا اكمل السالفة. العب. اول ما نلتقي واجيبوا خليه يرقص، يبغى يرقص، يبغى يرقص. يا ولد صوت واحد. يلا وين حارث؟ يلا حارث. صوت واحد مكسيكي يا ولد، كلكم صوت واحد مكسيكي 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 مكسيكي. لا يا حبيبي اخوك يا الميت ما يتنفس يا سبحان الله، الميت ما يتنفس. ورجالك يا فاروق. ورجالك يا فاروق. ورجالك يا فاروق. على ساعة شو مضحك عليهم. برياني هناك ما اعرف برياني شلون؟ لا ايه. والبارحه كنا سوا، واليوم بالمدرسة سوا، واليوم بالدراسة سوا. شباب شباب شاركوا. بلي يا بلبل. يلا يلا دقيقة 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 دقيقة. لا بلي يا بلبل علي. بلي يا بلبل. بعدنا عصفور. حمام وياسين. ما اعرف اكمل. على جبال مذموم طالعين عليكم. انا عارفه لاحق غير اني ما احكي. اليوم ودك تمامها. حمودي العبيدي. اليوم ودك تمامها. طبعا اليوم فلوت يخبط، جو يخبط، دخل علينا قالوا مطر. على الحلاوي اليوم قالوا مطر. على علاج قالوا اليوم مطر. على علاج دحق على دحق عيني باوع دحق. خطية بعض ناس انضربت بوري عبالهم يطلعون ما يطلعون عبالهم مطر. هناك اليوم شمس. لا لا اليوم شمس. رجع كلمة الولد اليوم. الله يخبر. غيراني ما احكي. لا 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 حامل حامل وتسوى عليه ولا بعدنا حامل ولا علي دايخ علي دايخ لي قدام لي قدام لي قدام. حامل حامل راح يولد. بس لا شيل هنا يا ولد دايخ الولد داخ داخ داخ. اوف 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 يقدم يقدم يقدم. والله ايش ما وجه قال مالك الولد دايخ. يلا بس انت شوي شوي. شباب واحد واحد وسخت دخل كرسي ما في تقدر كرسي ما في سوى عليه هناك. السلام عليكم. ان شاء الله اليوم طالعين سفره على دوك ونلتقي ويا الشيخ مالنا ونقول السلام عليكم. من وين حبيبي؟ على راسي حبيبي. شنو رايك بالطلاب اليوم طالعين وياك؟ والله ذهب الله يحفظك حبيبي. ترى كلهم لا من بغداد. اسمك؟ ايش بيه؟ يلا ايه يلا شباب صدته. ونلتقي ويا الاخ المندوب. المندوب. نقول السلام عليكم. وعليكم السلام. اسمك بالخير حبيبي؟ مصطفى. من وين حبيبي؟ على راسي. من وين؟ من الموصل؟ على راسي حبيبي. شنو رايك بالطلاب اليوم طلعوا وياك؟ والله ورده على راسي كلهم. الله يسلم راسك. بعد تسألوا رقم راح نلتقي ويا ابن السايق. يلا يابا دير على الخوف. اسالهم شنو؟ بما انه انت مندوب، احلى ونسه تونسته وياي اي مجموعة؟ مدرسه الجديدة. مدرسه الموصل الجديدة؟ وعلى شبينا؟ كلهم حلوين احنا نجيبهم. على شبينا؟ على شبينا؟ لا لا شنو لا لا كنا السوق على شبينا؟ ها حبيبي؟ زين انت طالب؟ لا. ليش مو طالب؟ حرامات. زين انت حلو لو مخلي، يعني انت ابيض لو مخلي يعني مكياج. من الله مكياج حلو. حلو؟ انت يعني انت حلو؟ لا. انت شو تشوف نفسك حلو؟ لا. زين دقيقة. وين هذا؟ زين ايش قد عندك معجبات من البنات؟ بس انت ما عندك معجبات من البنات، كلها بس ولد. لا حتى ولد ما. يعني هسه احنا مدرستنا كلها يعني حبتك، حب نظيف. لا تاخذني شوف النية. حتى بيك الجرح لو صاباني. وصيح. الله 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 الله. يلا ممنون حبيبي. مشكور حبيبي. اعذرنا على الازعاج. تعال شبعك حب شبعك دلال، تعال يا ابن الحلال، بس لك بنتي مجال. تعال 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 شبعك حب شبعك دلال، تعال يا ابن النعال، بس لك بنتي مجال. تعال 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 اريد اقول لك اني طاب العريس، واريد اجرد بيك تروح ما اخليك. تعال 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 ويل ويل شلون انام وانا موتني الغرام، وانا صبر عليك هواي، تعرف احساسي شنو وكلش حلو، واني متخبل عليك هواي. شمعك حب شمعك دلال، تعال يا ابن الحلال. بالك راح اقع. لا مر اذا وقعت شلب بيا بالك. عمر احنا فوق العالم. حارث تقع حارث. لا ضحك على باوع ادوسهم بحذائي. بالك بالك خلينا نلقينا. يكون باسم. خليهم ادوس بحذائي. طلع اخو باسم. باق عليه؟ خليتكم ادوس بحذائي. صور صور صور. لا بس لا تطلع. دعك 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 دوس دوسة ودوسه دوسة دوسة ودوسه. اي وجعان. يلا واحد اثنين. هذا ردك دي بعدك والله دي بعدك دفع. خلينا ندوس هذا هي دوس. وراح نخرج من المول وقطونا بفلوس. شهر يقطونا على كل نرقيله 10000 دينار، وهذا المي 2000 دينار، ومال الشكر اللي اكلته هم 2000 دينار. هاي 20000 يعني تشرب شنو؟ اسمع مسواق اسبوع، مسواق اسبوعين، مسواق 3 اسابيع، وهاي 3 اسابيع نارجيله دخل بيها فحم ب 2000 ومعسل ب 2000 والتليفون ب 1000 5000. اي والله اخويا تشرب شاي بدون شكر 2000، تشرب شكر بدون شاي من 2000. كل حتى انت بقاطينك 2000 2000. اروح بالموصل فوق المطربه زدت لك 5000 يقوم يهل. وهذا بنجلاديش ما نصور معاه. المصيبة هندي اقول له شنو المعسل يقول لي بهارات، حتى ما يقول لي معسل نعناع عليك. انا طالع قدامكم اقول له معسل شنو يقول لي معسل بهارات تفاحتين. لك يا فاروق. اخو جهاد اخو جهاد وتريق لوطك لك بيض وتريق لوطك لك بيض وتريق لوطك لك بيض. اخو جهاد اخو جهاد الميت. تعبنا من الصبر، الولد كلهم نايمين، يعني كلهم نايمين خطيه. شلون نايمين الولد، بس شلون نايمين خطيه، تعبانين من الصبرة. والله دوك، والله دوك التعب. يا بدك نايمين نايمين، بس هذا ما يبين نفس النظارات، ما يبين نايم لو قاعد. نايم ما عليك. وهذا نايم خطيه. يابا ما جاي اطرف بعيونه. يابا هي السيارة تحرك على عيونكم، ما لي شغل. فلاش معانا. انت لا تصور على القاعد، يصور على النايمين. يابا انت قاعد قاعد، هذا قاعد ما صوره. نام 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 نام. هذا نايم، هذا خوي عادي منعد يا ابوسي. هذا قاعد يضحك، اول مرة اشوف واحد نايم يضحك. انا شحال ما بالعلم ماله. شباب غالي وغالي، هذول نايمين قاعدين. فواد هذا نايم تعبان والله. طبعا الصبرة ما ازرع عليك والله. هذا النذل نايم. اي هذا قال نايم، مصيبة تعبان من الصبرة يا اخي. وهذا نايم بس جاي يتشلق بالموبايل، يعني حلمان بالموبايل. هذا شاعرنا طلع غادي مهرجان عن خطيه تعب وما يلحق من الزحف. وهذا صاحبنا ابو الذوق خطيه تعبان بس هسه قعد. وهذا من جاء نايم ورجعنا ونايم، وذاك مغطي وجهه يستحي مكياج ما ادري عمود حلو ما اعرف. وهذا الدثو نايم والله، لا صورك والله الا خلي ذاك الولد يشوفك نايم، حتى دمك ما جابوه. هذا علي عبد قضاء بس يقص الصور، لا طلع ولا يمين ولا يسار. وهذا الكردي جاء على دوك وما يعرف يحكي كردي، ما تقولي علي الجاي انا نطلع جاي. هذول الغوالي نايمين على اساس ما قاعدين. لا قاعدين قاعدين قاعدين، لا نايمين، يلا نايمين. هذا كان حلمان يضحك وقاعد يضحك خطيه. هذا خليك نايم انت. هذا نايم قد ما نايم خطي راسه. وهذا قاعد يتشلق حلمان، يتشلق بالموبايل وقاعد. بس هذا خطيه صح نايم والله. نام نام حياتي نام. هذا الغالي ابو شهاب خطيه رجع من السفر وتمرض ونام، يعني خطيه متمرض ونام. هذا دايح ما ينام، الدايح شنو مو. وهذا دايح اللاخ الساقط الداشر. وذاك علي خطيه يعني تعبانين من الصبرة، الصبرة يا اخي تعب، يعني دق مولات دحك دق زحف. هذا صديق مصطفى. لا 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 جبتك جقاره ولا قاعد. طبعا هذا نايم، لا قاعد وقاعد الا شوية. طبعا علي مصري، هذا من مصر جبناه هديه للعالم للسبعاوي، بس نايم نايم لو قاعد، لا قاعد. اما هذا عبد الرحمن اول مرة اشوف واحد نايم يضحك، اعرف شنو السالفة، الشياب كلها نايمة وتضحك، اعرف لازم تونستوا حيل، دق وضحك، دق ضحك شنو، دق رقص، يلا بدق الروح دق وضحك، يلا والله مداعا.